سلام فنوي ارتيفيا بمكتال تركبوا كبران كمية تمثيل لهم محاوس راشموت الحدار مشت تلالو زيناتات وشتر وزعان انه كتكاتاتلونا بخبر سعد ماكم لو ام تخليه كم تلمود وعرستا زينا كفلنا عبد زباد واقع بحري شامي سبورتاون بهلاون كنا من اسياد تخيدو ሚኒስትር ጥዕና እማመ ሓድሽ ሃገራዊ ዝርዝር ቀረ መድሃኒታት አጽዲቁ ኣብ ገላና ፍሕን ሰለጀቃን ኣብ ውድ ሳትፎ መንእስያት ኣብ ሕርሻ ወለምዓት ዘተይ ዓውድታት ዘተ ተቃኒዑ ሩስያን ካዛክስታንን ኣብ ምዕባል ስትራቴጂካዊ ሽርክነት ዘተኮረ ሓበራዊ ስምምዓት ከቲመን ባይቶ ኤውሮጳዊ ሕብረት ብፕሬዝደንትን ኡርሱላ ቮን ደር ላይን እትመራሕ ሓዳሽ ኮሚሽን አጽዲቁ ኣብ ኡጋንዳ በሓደጋ ዓለቕልቕን ምህማም መሬትን ልዕሊ 30 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ ናብ ዝርዝራቱ ክንሰግር ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ስፖርታዊ ትምህርታውን ባህላውን ውድድራት ተጠቃለለ ሻምናይ ስፖርታውን ባህላውን ቅነ መንእስያት ተኻይዱ ወኪል ሬና ኣሕመድ ዳኒ መሐመድ ዘዳለው ጸብጻብ ፊሩዝ ሙሴ ከተቅርበያ ሻምናይ ስፖርታውን ባህላውን ቅነ መንእስያት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣእምሮና ክህነጽን ኣካልና ክድልድልን ስፖርት ነዘውትር ብዝብል ቴማ ካብ 22 ክሳብ 24 ሕዳር ኣብ ምሕዳር ከባቢ ብርዓሶለ ብጉዕውዕ መንፈስ ተኻይዱ ኣማሓዳሪ ንኡስ ዞባ ደቡብ ደንካልያ ኣቶ ብርሃነ መዝገበ ኣብ ዘስምዖ ቃል ብኣንጋድነት ንኡሳን ዞባታት ዝካየድ ቅነ ሎማ ዓመት ኣብታ ቱሪዝማዊ ሰሓብነትን ሃብታም ባህርያዊ ጸጋታትን እትውንን ሓውስ ደሴት ብርዓሶለ ምክያዱ ዝያዳ ሰሓቢ ከም ዝነበረ ብምግላጽ ህዝቢ ንኣጋይሹ ኣብ ምቕባልን ምእንጋድን ዘርኣዮ ተሳትፎ ሞጊሱም ሓላፊ ጨንፈር ስፖርት ኣቶ ኢብራሂም ሳልሕ ብወገኑ ኣብ ጥቕነ ኣብ ሞንጎ ኣብ ከካብ ንኡሳን ዞብኦም ዝመፁ መንእስያት ስፖርታዊ ትምህርታውን ባህላዊ ውድድራት ከም እትኻየደ ብምጥቃስ ዝተረኣየ ሓያል ተወዳዳርነት ንዝተገብረ ቅድመ ምድላው ዘንጸባርቕ ከም ዝኾነ ገሊጾም በደረጃ ዞባ ዝካየድ ባህላውን ስፖርታውን ቅነ ነቲ ብስሩዕ ኣብ ንኡሳን ዞባታት ዝሰላሰል ንጥፈታት ኣብ ምሕያል ልዑል ተራኸም ዘለዎ ዝሓበረ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ወይዘሮ ሓዋ መሐመድ ብዝለዓለ ክድፍኣሉ ተማሕጺና ኣማሓዳር ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ኣብ ዝሃቦ መዛዘመ ቃል እቲ ቅነ መንእስያት ብመንገዲ ስፖርትን ባህልን ሓድሕድ ክፋለጡን ተመክሮ ክለዋወጡን ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዎ ብምሕባር ኣብ መጻኢ ብዝሰፍሐ ክካየድ ምእንቲ ምምሕዳር ዞባ ዘድሊ ምድግጋፍ ከም ዝገብር ኣረጋጊጾም ኣብቲ ኣጋጣሚ ኮሎኔል ዘርእዝጊ ወልደ ማርያም ንሰውራ ኣብ ዘዕወተን ልኡላውነትን ቀጻልነትን ሃገር ኣብ ዘውሓሰን ረቂቕ ክብርታት ህዝባዊ ግንባር ኣተኪሩ ነተሳተፍቲ ሰሚናር ገይሮም ሚኒስትር ጥዕና ሽዱሽ ኣዋርሕ ድሕሪ ዝኻየደ መስርሕ ምመያ እማመ ሓድሽ ሃገራዊ ዝርዝር ቀረ መድሃኒታት አጽዲቁ ወኪል ኣና ዘሪት በይን ዘዳለወቶ ጸብጻብ ዳንያት ገብረ ህይወት ከተቅርበያ ሚኒስትር ጥዕና ብ26-27 ሕዳር ኣብ ኣዳራሽ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ኣብ ዘካየዶ ካብ መላ ሃገር ዝመጹ ሰብ ሞያ ጥዕና ዝተሳተፍዎ ሃገራዊ ዓውደ ዘተ እማመ ሓድሽ ሃገራዊ ዝርዝር ቀረብ መድሃኒታት አጽዲቁ እቲ ኣብ ትካላት ጥዕና ቀረብ መድሃኒት ብርትዓዊ ዋጋ ንምስፋሕን ርትዓዊ ኣጠቃቅማ መድሃኒት ንምብራኽን ዝዓለመ እማመ እቲ ኣብ ትካላት ጥዕና ቀረብ መድሃኒት ብርትዓዊ ዋጋ ንምስፋሕን ርትዓዊ ኣጠቃቅማ መድሃኒታት ንምብራኽን ዝቐረበ እማመ ንሽዱሽ ኣዋርሕ ብዝተኻየደ መስርሕ ምምያት ተኸሊሱን ሰፊሑን ዝቐረበ እዩ ጊዜያዊ ዋና ዳይሬክተር ክፍሊ ኣገልግሎት ጥዕና ዶክተር ጎይቶም መብራህቱ ኣብ ዘስምዖ ቃል ምኽላስ ቀረብ ውሑስ ውጤታውን ርትዓውን መድሃኒታት ኣብ መላ ሃገር ንምስፋሕ ሚኒስትር ጥዕና ቀዳምነታት ሂቡ ካብ ዝሰርሓሉ መዳያት ምዃኑ ብምጥቃስ እቲ ተዳልዩ ዘሎ ሃገራዊ ዝርዝር መድሃኒታት ኣብ ምስፋሕ ቀረብን ርትዓዊ ተጠቃምነትን ልዑል ተራ ከም ዝህልዎ ሓቢሩ ካብ ሃገራዊ መደብ ዝርዝር መድሃኒታት ፋርማሲስት ኑር ዓብዱን የሪና ብዝሃቦ ሓበሬታ ኣቐዲሙን ሃገራዊ ዝርዝር መድሃኒታት ከም ዝነበረ ሕጂ ድማ ተኸሊሱን ሰፊሑን ንዝያዳ ውሑስ ውፅኢት ከም እተዳለዎ ብምግላጽ ርትዓዊ ኣጠቃቅማ መድሃኒት ኣብ መላእ ሃገር ንምስፋሕ ዝህልዎ ተራ ብቐሊሉ ከም ዘይጥመት ኣገንዚቡ ሓላፊ ኣሃዱ ኣገልግሎት ሓበሬታ መድሃኒት ፋርማሲስት ተስፋ ማርያም ዓለም ድማ እቲ እማመ ትካላት ጥዕናን ካልኦት መሻርክትን ዘለዎም ዝርዝር መድሃኒታት ንምሕዳስ ኣብ ዝሰድዎ ሓበሬታ ምርኩስ ዝገበረ ምዃኑ ብምሕባር እቲ ናይ ምምማይ መደባት ብስነ ፍልጠታዊ መንገዲ ከም እተሰላሰለ ሓቢሩ
أب زبا مأكل نو زباطات كلا نفحن سرجقان أب ود صادفوا من إسيات أب حرشوا لمعات زتي عورتها زتة بعشران سلستن عشران شموتن حدار تقانعهم أبتي بدرجة نو زواز تودبع عورتها زتة حلفتي حرشا أب زسمع وقال منستر حرشا نيحموش تعمتات حرشا تجيكاوي وطن بموصا نيتكبار وي نطف أبزر لولو من إسيات نعوت نايت المدب أبركتهم زعبيلو بايتان مفتار زعلم كم زخونه قليتهم أبتا قطامي أب نطفتات معقاب حمدن ماين لمعات بقلي هبت انسسان هبت عسان تتأريو زلو تمكرون تساتفو من استياتن زقلت مزاتي صحفات كقربن كلو أبنا توان حرستو الدما تمكرو ما كافيلو حلفيج انفر هاماتي آتو سامسونج كفلب وغنو من استيات زمناوي تكنولوجيا عاتيقوم علامة مرققاز وحوز مأزاو مقبي نخلو أب كلو نمسمار كسارحو اتي عورتات ذاته كمتودبة حبيرو اتمرب مقصلتانيتي بدرجه هاجرن زبان استخايدن وتماساسري ركبات كوينو مسل تكبرتي اكلات باكل ترخيب كان مزتاي زعلم مخانو وكيل كفل حرشان مريتن زبان ماكل اتو اسرات حيله قاليزو ما دايركتور كفلي بمحضر فاينانسن اتو تكيك قالتا دما من اسيات قلستي مدوات لمعات سلازخونو علامات مينستر حرشان ما حبرن نمعوات بهودات ادمعي ابركتو كغبرو تصويعو أب محدار كبابي أم حجر نوزبا قوليل سركابا دك أنستيو ساريحان مناورن زم حيشار لبايتان مفتار زعلمة عين تاوي دقف تكيرو اتحجز هامادين سمسات رح مشاركتو تواحد بزوج مدب مسرس ستكبر كويلو 450 دك أنستيو نفس وكفن كارو كمتعدلة حلافيت بيت صحفة هامادية ويزرو يوردانوس قبرك زابير حبيران ودابي دك أنسيو بمحيال محبر قطباوي من نبابورن زم حيشار لبايتان متتح محبر استفلالي مدبات تكبر كمزلو استقاسات ويزرو يوردانوس أبتي كبابي زركابا هاروتات حيلتات مكلخال زقابرو دقف موقيسا ببورد زكايد أب شاتر شعتن زقومة بيت صحفة هامادي أب حوس كتما أم حجر أب محدرات كبابي أيترف كأجرون أم حجر زركاب ودابيتات يترنف أبحن جاتب تنتا عشان شنس تمسرته بيت صحفات مول أب تتقامنت نملاس اللقاح تكور الركب أب قلب أكايدو وكير أينا بيت السلامون زدلو توتسابزاب أبراهام عند مريم كأربوي بجنفر مدب وهللان نؤس لقاحن مول أبكرن استودبه عم عبايا فلوت أم زرقاحن نملاسن لقاح تكور الركب بعسان 4 حدار أب قلب تخايدوم أبتا أم حدرتن أكايد تسرحن كمون كالوت مشارق تستساتفو ركب حلاف مول جنفر كرن أتو بنيام زرقم أم مملاس لقاح نزرق زلو شلتنتن سعبيناتون بأبنت أسني قليزوم حلاف مول زوا عن سبا أتو قيت هابتتين بقدو علامات التكال من محياش من نبابرو زيقاتات كم زخونة بمقلات استوسد لقاح بأقو مملاس بتحدن خلوت تتقم تعدل زهب بتخالق دما كم مقطعتن تدراب عدان زدحن مخانو أغنزيبوم جزاوي أكايد سرح مول أتو تافلا أسمرون بوغونو مدوه للان أسلقاحن مسعماويل أبز قبرو وعل زوسد لقاح أب أوانو كملس كم زلوو أطبيقو خمز الزخاخر انتخونا بوغن عماويل شللت الناس اللي زرقه انتوسخ عدان مقطعتن كم زقالعو بمتكاس نزيز أقام مفواس ترى أما حدرتو وسان مخانو أنا تيروم تساتفت أموداتان أقداسنت ناي تركب بمتكاس زي كملس لقاح أم إكاب أدلاي سقم تكوهزو مخانوم أفليتوم مدوه للان نؤس لقاحن مول أب شحن تعتم 299 استمسرت خوينو أب زبا عن سبا أب كل النؤس زواتات أنا فرالوم أب نؤس زبادك أمحارة بهجراوي بربرا مكاي درجة بلوت نتبيت نزام مزقبو 254 تمهارو بدرجة زبادو بزوهب شلمات عندما سوى تقبلهم حلفي هاماتي أبت نؤس زبا من السيفي لمون مسفن أتشلمات موسانتي تمهارو بتعرمون دقف سدرابيتو من ممهرانو من زمزقبو بلوت وتسعيد كم زخونة بمحبار تشلمتي كسبت على درجة تعرم كقتل تلابيوم أما حدارين أو زبادك أمحارة أتو يمانا أبرادما إذا بلوصات تباهلهم ككاب بيت المرتوم استشلموا تمحارو جميرمو نزلوا عود قعزو كقتلوا منتي متببع ولدن حلوة سمن كيف اليوم تمحتينو حلفيت تمرتي ممهر رقبة كفلب وقنا تمحارو نزي أب هقراوي مرمرا مكاي درجة زمزقبوا وتسيت أمناك لاي درجة كدقموا منتي حيال تعالي كايدو كمزقبا كاليتا زينا مسواتي قريم تقرالي ميجر بوت أملاخ بارا قابراي بإثران شوعات حرر أمبر 76 عامة أدمي وبحمام تسويهم أول حاجة بشر اعتمدن سواء حموشنا بزباوي حالة حرنة إرتراس تسلفن تقرالي بوت أملاخ
ኣብ ተዋጋኢ ሰራዊት ክፍሊ መጓዓዝያ ሎጂስቲክ ኣጽዋር ኩባንያ መጓዓዝያ ትራንስሆርን ኩባንያ ህንፃ ሃንገርን ተመዲቡ ብጠቕላላ ን49 ዓመታት ኣብ ምምጻእ ናጽነት ምኽባር ሉዓላውነትን ህንጸት ሃገርን ብዝተፈላለዩ ጽፍሕታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ስቡ ተጋዳላይ ሜጀር ቡፁ ኣምላኽ ባርያ ጋብር በዓል ሓዳርን ኣቦ ክልተ ውሉዳትን እዩ። ስለ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 28 ሕዳር ልክዕ ፍርቂ መዓልቲ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ኩባንያ ህንፃ ሃንጋር መስዋእቲ ግድም ተጋዳላይ ሜጀር ቡፁ ኣምላኽ ባርያ ጋብር ገብራይ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ይምነ። ክብራትን ክብራን ቀጥሎ ዝቀረብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ሩስያን ካዛክስታን ናብ ምዕባለ ስትራቴጂካዊ ሽርክነት ዘተኮረ ሓበራዊ ስምምዓት ከቲመን እቲ ስምምዓት እዚ ዝተበጽሐ መራሕቲ ክልቲአን ሃገራት ሎሚ 28 ሕዳር ኣብ ካዛክስታናዊት ከተማ ኣስታና ኣብ ዘካየድዎ ርክብ እዩ። ከም ኣካልቲ ስምምዕ ካብን ናብን ክልቲአን ሃገራት ዝካየድ ንግዳዊ ምልውዋጥ ንምዕባይን መጠን ወፍሪ ንምስፋሕን ከም ዝሰርሓ ኣብቲ ርክብ ኣፍሊጠን ነቲ ቁጠባዊ ንጥፈታት ንምስልሳል ዘገልግላ ዓበይቲ ኩባንያታት ክድኩና ምዃነን ብተወሳኺ ኣረድየን። ኣስታት 80 ሚእታዊ ሰደድ ካዛክስታን ብመሬት ሩስያ ከም ዝሓልፍ ጠቐሰ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ሃገሩ ነቲ መጠን ክብ ንምባሉ ድልውቲ ከም ዘላ ኣረድዩ። ሩስያ 98 ሚእታዊት ካብ ጠለባት ስርናይ ካዛክስታን ከም እተማልእ ጸብጻባት ይሕብሩ። ባይቶ ኤውሮጳዊ ሕብረት ብፕሬዚደንት ኮሚሽነር ሕብረት ኡርሱላ ቨንደር ላየን ዝተመራሕ ሓዳስ ኮሚሽን ኣጽዲቑ። እዛ 27 ኣባላት ዝሓቆፈት ኮሚሽን ንኣዋርሕ ድሕሪ ዝቐጸለ መስርሕ ካብ 688 መናብር 370 ድምጺ ብምርካብ ከም ዝቆመት ተፈሊጡ። እታ ኮሚሽን ዝረኸበቶ ድምጺ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኣብቲ ሕብረት ካብ ዝተኻየደ ናይ ምምራጽ መስርሕ እቲ ዝወሓደ ምዃኑ እዮም ጸብጻባት ዝሕብሩ። ንተወሳኺ 5 ዓመታት ከተገልግላ ተመሪጻ ዘላ ፕሬዚደንት ኡርሱላ ቮንደር ላየን ኣብ ዘስማዓቶ መደረ እዛ ሓዳሽ ኮሚሽን ብኣሉታ ተጸሊኑ ዘሎ ቁጠባ ኤውሮጳዊ ሕብረት ዳግማይ ንምብርባር ከምኡውን ተወዳዳርነቱ ኣብ ኩሉ ጽላታት ብሓፈሻ ኣብ ቴክኖሎጂን ምህዞን ድማ ብቐንዱ ንምምዕባል ከም ትሰርሕ ቃልኣት እያ። ኤውሮጳዊ ሕብረት ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣብ ቁጠባ ጸጥታውን ወታደራውን መድያቱ እናተዳኸመ ክመጽእ መጽንሑ ይጥቀስ። ኣብ ምብራቃዊ ሸነኽ ኡጋንዳ ብዝተኸሰ ሓደጋ ዓለቕለቕን መመሬትን ልዕሊ 30 ሰባት ከም ዝሞቱ ሰበዚ ስርሒት መድሓን ህይወት ናይቲ ሃገር ሓቢሮም። ዓሰርተታት ካልኦት ዳሃዮም ጠፍዩ ስለ ዘሎ ቁጥሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል እቶም ሰብ መዚ ኣሚቶም ኣለው። እቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ኣብ 6 ዓድታት ከም ዝተኸሰተ ዝጠቐሱ ጸብጻባት ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ሓቢሮም። ኣብቲ ከባቢ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ዝኣወጀ መንግስቲ ኡጋንዳ ስርሒት መድሓን ህይወት ክሕይል ኣዚዙሎ። ሞሮኮ ምስ ሃንጋሪ ዘለዋ ኩሉ መድያዊ ዝምድናታት ንምድፋዕ ከም እትሰርሕ ገሊጻ። ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት በ27 ሕዳር ኣብ ከተማ ራባት ኣብ ዘካየድዎ ዝርርብ ሞሮኮ ምስ ሃንጋሪ ኣብ ቁጠባ፣ ንግዲ፣ ወፍሪ፣ ቱሪዝም፣ ሕርሻን ጥዕናን ኣብ ዝርከቡ ጽላታት ክትተሓጋገዝ ቅርብነታ ኣረጋጊጻ። ኣብቲ ኣጋጣሚ ክልቲአን ሃገራት ሓበራዊ ናይ መዘክር ስምምዓት ከም እተፈራረማ ክፍለጥ ተኻኢሉሎ። ሞሮኮን ሃንጋርን ዲፕሎማስያውን ዝምድናታት ካብ ዝምስረታ 65 ዓመታት ኣውፅረን ኣለዋ። ኣሜሪካ ዝምድና ምስ ቬኔዙዌላ ናብ ንቡር ክምለስ ናብ ዘይክእለሉ ደረጃ ተዕርጎ ከም ዘላ ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ ወቂሱ። እዚ ዝተቃልሐ ምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ምስ ውጽኢት ፕሬዚደንታዊ ምርጫ ብዝተኣሳሰረ ምኽንያት ኣብ ልዕሊ 21 ሰብ መዚ ቬኔዙዌላ ሓድሽ እገዳ ድሕሪ ምውሳን እዩ። እቲ እገዳ መገሻታት ዝኽልክልን ንዋይ ዘደስክልን ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ኣፍሊጡ። ነቲ ስጉምቲ ብትሪ ዝኾነነ ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ እተካይዶ ምትእትታው ክተቋርጾ ደጊሙ ጸዊዑ።
أمريكا أبز حلف ورح حملة أب فنزويلا نستخايدا بريزيدنت نيكولاس مادورو استعوتلون مرجع أفلطوا كم زيت هو محبارات الذكاريو فنزويلا بسنك ترقاقامي إقراتات أمريكا لعلى 700 بليون دولار زقمت قطبوا كساراتات كم زكات أما زتقصوت سبسابات 22 بليون دولار جنزباون أبا قراوي بانكتات تعاقتو كم زلو يردو بعشران شوعة حدار أبي مونغو سراوي سوريان بأمريكا زدقفو عطوقات بستولى أجتشت لعلن ميتي كم التأصلو مع كرازينا أكاليحن أتي أبي كبابي كتم حلب استقيد أجتشت عطوقات أب لعلي مع عسكر سراوي سوريا دحرز فتس أمو متقعتي وسعيبو باتي جنازي حد أجتشت سلامون سبات كم التأصلون كبيت نواتاوي عنوات كم زورة دنون نيك أربعة عزبتي حبيرم اتججت أبز حلفك أربع عمتات أبي مونغو سراويت سوريان عطوقاتن كاب استخايدة زعبي سبا كسارة زوردة كوينولو أبي سوريا أسات شعتي من وتدرات أو أسفيرا زلا أمريكا روحتها أبت هاجر نمسمار شبراوان كتعطق كامت أنحتى التوكاس أبي سوريا كوتشنا أسات حدن تخصيتو بزلو قداموي متتتاو زنكالو تتتاون هو تهدراون كالولاو أستات فرق مليون سوات تقاتلهم مليونات دموات مزابلهم علو أب رئيس كتما سول لو بكوريا أو شتي 5 عمتات كابستراي زحيلا ورجي تخسيتو بسنكتي حماقناتات أير أب مقعزيا أير المدرن بالسنخالات كم زكاتما زتقاسو سمزي دو بكوريا تعدناويت أقامات كم زفتقرون أفليتم بإسران شوعة حدار أمويت براراتات كم التسنخالة بمحبار دما أذكراتات أير ندس على استزيك قطسل كم زخل أميتم أب دوب كوريا أتزحيلا ورجي أب شجع تمت السبعان كلتان تخاصيتو كم زنبريوم تأبسوات مترولوجي اتحاجر سحبرو كبرات الكبران زينا كان زارنا أرستاتو كدك ملكم أبي زوادو واقع بحري شمال سبورتاون بهلاون كده ملسات خايدو بيسرت عنا أمامه حدش هجراوي زرزر كرة مدهانيتات عتدقو أب جلان فحل سرجعان أبو هود صدفو من إسيات أب حرشاو لمعات الزتي عورتات زته تقانعو روسيان كازاخستان ناب نعبات رجكاوي زي الشركنات تتكورة حبراوي سمومعات كتيمن بويتو إيرب أو حبرات بالبريزنت أورسالا فوندرلاين اتمرح حداث كوميشن أصدقو أب أوغندا بزكاد أما حركة الغلغن نهوان مريتن علي 3 سوات كان زموتو تكاكيتو نمكتلو في مسكر بصورة مروات إير تي في حرككم بوغنيجن بروح مشات